again. The purpose of criminal penance or punishments. Criminal punishments consider legal fact, while punishment consider a concept. In this picture, we distinguish between punishment and criminal punishment. Criminal punishment, the guideline and the content which penology built around consider a legal fact. Why? Because criminal penalties defined by law, by penal law. For any human behavior transgress or violate social welfare and public safety. So, as criminal punishment consider legal fact, crime consider also legal fact because it defined and determined by penal law, by legislator. For human behavior which violate social welfare and public safety. So, along the history of human being, there are a variety of purposes of criminal punishments. The question is, why society creates and impose criminal penalties? For criminal behavior, for crimes. Along the history of human being, who said that? This is a variety of purposes of criminal penance. Do you remember classical theory, which we discussed and explained in details in criminology? Do you remember when we said that one of the most important concepts of classical theorists were deterrence as a purpose of criminal punishment? Deterrence, according to classicals, consider a lonely purpose of imposing criminal penalties. Deterrence can be exhausted by penalties. Particularly by the pain which inflict from criminal punishments. So, according to classical theorists, classical scholars, particularly Pichisari Beccaria and all English utilitarians, you remember we said that utilitarianism, one of the most important concepts of classicalism. Beccaria and Bentham, the most important scholars, classical scholars, were thought that individual deterrence, either individual deterrence and general deterrence, could be bought by imposing criminal punishment. Why? By making creating anticipated punishment for criminal behavior.
criminal punishment, according to classicals, had to be sufficiently severe. And the severity of punishment find its maximum limit on the purpose of deterrence. So according to Bentham, Bikarian, Shizeli Bikarian, Jeremy Bentham, and all classical theorists, anticipated penalties of criminal behavior had to be sufficiently severe, and the possibility of being apprehended sufficiently certain that person, either the defendant or setting society, shall weigh the probable pain of punishment against the later. This is based on the image of rational and calculating human. And this concept called, do you remember such vocabulary? Hedonistic calculus. So, according to classicals, deterrence should only be the purpose, only purpose of criminal punishments. Deterrence can be brought by anticipated pain, which inflicted from anticipated punishment. Anticipated pain had to be sufficiently severe. And the limit of the severity of punishment had to be limited because classicals, all classicals reject harsh punishments. So they rejected death penalty because they consider death penalty didn't achieve deterrence because severity of punishment which inflicted from death penalty more harsher and more than the need of deterrence. So according to classicals, deterrence could be brought by sufficiently severe or sufficiently severity of penalty as well as sufficiently certainly, swiftly of punishment, equally of punishment, clearly codified of criminal punishment, carries the same effect. Same effect means determined effect of punishments. Either for defendant who commits criminal behavior or for society, individual in society. That's the difference between specific deterrence and general deterrence. So according to classicals, only deterrence recognized and considered the only purpose of criminal punishments. While on another hand, most of us held to more deterministic view. Deterministic view, not free will. It's an opposite of free will.
seeing that human beings are having relatively little free will. So they will not believe in free will. Unlike classicals, who will strongly believe in free will. And do you remember the difference between one of the most important differences between positivists and classicals? Well, based around believement of free will. Classicals will not believe in free will, in determinism. Strongly believe in free will. Why? Positivists didn't believe in free will according to classicals individual have little free will. Instead of free will, they were believe in determinism, deterministic view. But according to positivists, though, they were not believe in free will, and instead of free will, they were believe in determinism. Also, criminal penalty necessary insofar as it removes certain numbers, certain types of people from society to protect the society. Maybe certain view. The certain view can consider utilitarian or can carry utilitarian concept in one figure. But according to positivists, the purpose of criminal punishments well, one capacity of defendants or certain peoples whom consider a danger for society, removing them from society to protect the society from them. Potential risk. So, according to positivists, in order to protect the society from the threat of or a danger of some people in society, we had to remove death persons from society. So, according to positivists, punishment as necessary to remove some people from societies. In such view, they will believe in contrary of classicals, death penalty. Death penalty considered one of the most important measures, according to positivists, to remove certain numbers of people from society to protect the society. Such a view. And in order that the threat of such removal be added to many environmental forces determine whether people shall go in the direction of criminality or not. But later, they advocate
change the view and replaced rehabilitation as a purpose of criminal punishment. With incapacitation. And rehabilitation became the ideal and certain form of punishment, which were locked up in as methods of correction. The purpose of criminal punishment, like the forms and the mechanisms of criminal penance or criminal punishments, are many. Sometimes more than one purpose is impressed at the same time by the society or a given social thinker. Among these purposes, redemption, retribution, capacitation, deterrence, correction, reform or rehabilitation, moral affirmation or symbolism, and restitution or compensation, which we shall discuss now. محاضرة النهاردة يا أولاد إحنا هنتكلم على أغراض العقوبة. زي ما بنقول يا أولاد مفيش أي سلوك مفيش أي إجراء بيتخذ في المجتمع بلا غرض. لازم يكون ليه يا أولاد لازم يكون ليه غرض. لا إجراء إلا بغرض. وبالتالي الغرض هو الأساس اللي أي سلوك بيبقى justified upon this purpose. النهاردة هنتكلم على أغراض العقوبة أو غرض العقوبة. ليه المجتمع بيوقع العقوبة؟ ليه المجتمع بيوقع العقوبة؟ ليه المشرع بيفرض العقوبة؟ وليه المجتمع بيوقع العقوبة على من يرتكب الجريمة؟ أغراض العقوبة يا أولاد اختلفت عبر العقور. وقبل ما نتكلم عن أغراض العقوبة عايزين ندرك أو نعيد التذكرة بنقطة احنا شرحناها المحاضرة اللي فاتت اللي هي الفرق بين العقوبة والعقوبة الجنائية. وقلنا العقوبة ده concept، أما العقوبة الجنائية ده legal fact. ليه legal fact؟ لأن المشرع هو اللي عمله، المجتمع هو اللي فرض العقوبة، اللي قنن العقوبة. وقبل ما يقنن العقوبة قنن السلوكيات المجرمة اللي عندما تقترف أو من يقترفها يوقع عليه هذه أو توقع عليها على حسب الأحوال هذه العقوبة. وبالتالي وده يا أولاد ده تطبيق للبرنسبل of legality أو ده تكريس للprincipal of legality أو مبدأ الشرعية الجنائية اللي هي لا جريمة ولا عقوبة إلا بإيه؟ إلا بالنص. عشان كده نقول إن هناك فرق بين العقوبة والعقوبة الجنائية. عبر العصور زي ما قلنا اختلفت أغراض العقوبة. لو تتذكروا إحنا بنشرح الكريمينولوجي يا أولاد وقلنا يا أولاد واحدة من أهم principles وأهم concepts اللي بنى عليها فكر كلاسيكي. تكلمنا عن الفري ويل الإرادة الحرة والهيدونيستيك أو الهيدونيزم seeking pleasure or avoiding pain or maximizing pleasure and minimizing pain. وقلنا إن الكلاسيكال فسروا السلوك الإنساني على إنه بيدور في فلك مبدأ اللذة والألم pleasure and pain. الإنسان أو الشخص بيقرر يرتكب جريمة according to classical philosophy لما يكون هناك يقين لديه أن
السعادة اللي هتتولد عن هذا السلوك هتكون أكبر بكتير من الألم المتوقع الناتج عن العقوبة. أوكي؟ ومن هذا المنطلق جم يفسروا أغراض العقوبة. قال لك أغراض العقوبة لازم تدور في فلك واحد فقط. فلك إيه؟ فلك الديتونس، فلك الرضع، وليس إلا. وبالتالي هم عندهم rehabilitation و reform و revenge ده out of scope خالص. الديتونس أو الرضع، الرضع بصور وأشكال متعددة اللي احنا هنتكلم عليها النهاردة إن شاء الله. الرضع هيجي ازاي؟ هيجي من تكملة السلسلة اللي هم بدأوها فيما يتعلق بتفسير السلوك الإجرامي. الجاني بيرتكب الجريمة ليه؟ عشان يعظم الأساس بالسعادة ويدني الأساس بالألم. طيب ازاي نقدر نحمي المجتمع من السلوك الإجرامي ده في المستقبل؟ قالك من خلال الرضع، عقوبة يتولد عنها ألم، الألم هتعيد بناء المعادلة بين السعادة هم الفكر كله بيدور في فلك السعادة والألم. العقوبة دي هتعمل إيه؟ العقوبة دي هتعيد بناء المعادلة بين البليجر اند بين اللي هو الهيدوناستيك كالكولس أو حساب اللذة والألم. بدل ما الجاني عظم الإحساس بالسعادة ودنا الإحساس بالألم، العقوبة هتيجي تقلب المعادلة upside down. العقوبة هيتولد عنها ألم، وزي ما قلنا دي أحد أهم شروط العقوبة أو الشرط الخامس اللي هنتكلمنا عليه. العقوبة هتعظم الإحساس بالألم وتقلل الإحساس بالسعادة. وقتها، وده الكلام اللي احنا قلناه، هيوصل له قناعة. يبقى إذن الكلاسيكالز بيعتمدوا على إيه؟ بيعتمدوا على تغيير قناعات الجاني وتغيير قناعات أفراد المجتمع، مش الفرد، لأ أنا بألمه عشان يغير قناعاته البليفمنتس بتاعته. لما الجاني يعرف العقوبة اللي هتفرض عليه تعليله الإحساس بالألم وتدليله الإحساس بالسعادة، ساعتها هتوصل له مسج، الكونتنت اوف مسج كراين دازنت باي، خلاص الجريمة لا تفيد. ساعتها he shall refrain from commit. He shall decide to refrain from commit any criminal behavior in the future. ليه؟ لأنه هو في النهاية وصل له قناعة، وصل له يقين أن السعادة اللي خدها من الجريمة اكتثتها أو اكتثها الألم اللي خده من الإيه؟ من العقوبة. ده مفهوم الكلاسيكلز. يبقى هم قالوا ايه؟ ان الكلاسيكلز البيروس هنا هتكمن في ايه؟ هتكمن في الديتونس، في الرضع. الرضع هيجي ازاي؟ من خلال الم متولد عن عقوبه، هيكتسب الاحساس بالسعاده وهيدني الاحساس بالالم، توصل رساله ان كراين دازنت دي، الراجل ده خلاص مش هيرتكب الجريمه في المستقبل. طيب ازاي ده هيحصل؟ وازاي هيبقى للكريمنال بينالتي ديتيرمنت افكت؟ من خلال ايه؟ هل من خلال السيفاتي ولا الساتنتي ولا السيفاتي ولا الكليرلي كوديفايد اوف كريمنال بينالتي؟ هم ما امنوش بقوي بمفهوم السيفاتي، مفهوم قسوة العقوبة. هم معتبرين ان قسوة العقوبة دي احد اهم الايتمز في الديتيرمنت افكت، ولكن مش هي الوحيدة. عشان كده هم رفضوا عقوبة الاعدام، قال لك لا دي عقوبة بتتجاوز في حدود السيفاتي الديتيرمنت بيربز. عشان كده السيفاتي عند الكلاسيكالز لازم تبقى ليميتد مش انليميتد.
اوكي هم من وجهه نظرهم ان العقوبه هيبقى لها ديتورنت افكت لما تكون يقينيه يكون فيها تكون يعني فيها انفيتابيلتي وسيرتينتي سو اتلي تكون سريعه كليرلي كودفايد يعني المقننه بشكل واضح دي اللي هتحقق لي الديتورنت افكت ده اللي هيخلي الشخص اللي بيفكر يرتكب الجريمه وده الجنرال ديتورنس بقى احنا اتكلمنا على سبيسيفيك ديتورنس سبيسيفيك ديتورنس هنتكلم عن جنرال ديتورنس الشخص قبل ما يفكر يرتكب الجريمه هيحسب السعاده وهيحسب الالم النات اللي هيتحصل عليه سواء من السلوك او من العقوبه لو لقى ان العقوبه الالم المتوقع يفوق السعاده اللي ممكن يجنيها مش هيرتكب الايه مش هيقرر يرتكب الجريمه على عكس هذا المفهوم يمكن جه ايه البوستفيستس او انصار المدرسه الوضعيه اللي كانوا اساسا ما كانش لهم يعني ما كانش لهم اعتقاد راسخ باهميه او ان في الناس عندها اراده حره ولكن يعني احنا قلنا كلاسيكلز كان بيؤمنوا بمفهوم الاراده الحره بشكل مطلق النيو كلاسيكلز لا بيؤمنوا بالاراده الحره ولكن بشكل ريليتيف بشكل نسبي وبالتالي according to new classicals free will affected by circumstances وقلنا واحنا بنتكلم على النيو كلاسيكلز وخصوصا بينينيو دي توليو قلنا ان ده الاساس اللي بنى عليه المفاهيم الحديثه في هي مش الحديثه القديمه الحديثه يعني او الحديثه القديمه فيما يتعلق باساليب المعامله العقابيه فيما يتعلق بالaggravated and mitigated circumstances وتأثير الظروف سواء مخففة أو مشددة سواء على المسؤولية الجنائية أو على العقوبة اللي كانوا أساساً الكلاسيكلز ما بيؤمنوش بيها على الإطلاق ده كان شعار الكلاسيكلز لو تتذكروا يا أولاد الموتو بتاع الكلاسيكلز إيه Let's a punishment fit the crime مش fit the criminal أو circumstance عشان كده ما كانوش بيؤمنوا بمفهوم الفري ويل وعشان كده ما كانش عندهم ايمان او اعتقاد باهميه الديتيرمينس هما كانوا بيؤمنوا بالديتيرمينستيك فيو او الديتيرمينزم الحتميه لكن ما كانوش بيؤمنوا بمفهوم الديتيرمينس الرابع instead of deterrence they were belief and encapsulation اهميه ان انا الأشخاص اللي ممكن يمثلوا خطورة على المجتمع أستبعدهم عشان حماية المجتمع ولو تتذكر يا أولاد لقينا المفهوم ده ظاهر جداً عند مين؟ عند شيزر الامبروزو وتحديداً رافائيلو جارفالو رافائيلو جارفالو لما جه يتكلم صراحةً عن الانكابستيشن حتى خلي بالكو حتى عند البوستفيسس في اختلاف في هما البوستفيستس كانوا بيؤمنوا بمفهوم بغرضين الانكابستيشن والريهابليتيشن زي ما هنشوف بعد شويه تطور الفكر بعد كده للريهابليتيشن او الاصلاح والتاهيل لكن فضل عند بعض البوستفيستس البايوتس هل هتبقى الانكابستيشن في البايوتس قبل الريهابليتيشن ولا الريهابليتيشن قبل الانكابستيشن احنا درسنا ثلاثة من اهم البوستبس شيزر الامبروزو ورافائيلو جارفالو انونيكو فيري رافائيلو جارفالو كان ليه فكر لوحده لان طبعا ده راجل عكس فيوري وعكس يعني فيوري كان سوسيولوجيست شيزر الامبروزو كان فيزيشن
وفيري كان تلميذ عند الامروز زي ما قلنا، وهو كان رغم ان هو اول من اسس ما يطلق عليه الكريمنال سيسيولوجي، ولكن على وكان وكنا بنتكلم يا اولاد في السيجن اللي فات، وقلنا على الرغم من ان البوزيتيفست تقريبا هم لهم نفس الجايد لاين، ولكن كان هناك اختلاف في ترتيب الاولويات. فعند جارفالو كان الانكابستيشن اكثر او اهم من الريهابليتيشن، اما عند انريكو فيري وعند شيزري لمبروزو كان الريهابليتيشن هو البيبوس الاهم، او في البيورتس هو اللي في المقدمة أو في الأهمية أكثر من الانكابستيشن. الفرق بين الانكابستيشن والريهابليتيشن إن عشان كده كان هما البوستفيسس تحديدا شيزر البروزو وإنريكو فيري كانوا بيؤمنوا بعقوبة الإعدام، وبرضو جارفالو كان بيؤمن بعقوبة الإعدام كوسيلة لحماية المجتمع من شرور بعض الأشخاص. لكن كان جاروفالو كانت واضحة قوي اهتمامه بعقوبة الإعدام، وهو بيقسم الانكابستيشن ل بيرمنت وبارتشل أو بيرمنت وتمبر، وكوسيلة ل زي ما قلنا حماية المجتمع من شرور بعض الأشخاص. وبالتالي البوستفيسس يختلفوا عن الكلاسيكالز في إن هم على الرغم من إنه هم مؤمنين أو كانوا بيؤمنوا ب يعني أهمية الحتمية وكبديل للإرادة الحرة، ولكن هم كانوا إيمانهم في الانتبستيشن أو الريموفينج أو الاستبعاد بعض الأشخاص من المجتمع عشان حماية المجتمع، والريهابليتيشن كانوا منه بالهدفين أو بالغرضين دول من أغراض العقوب. طيب نيجي نتناول بقى الـ purpose of criminal penalties according to the history of human being. هنلاقي أن في فرق يا ولاد بين الـ purpose of punishment والـ purpose of criminal punishment. الـ purpose of punishment كانت according along the history of human being divided into revenge, retribution, incapacitation, deterrence, correction, reform or rehabilitation, moral affirmation or symbolism, restitution or compensation. خلينا نتكلم أول عن أول وأهم purpose، ويمكن احنا اتكلمنا عليه ببعض التفصيل واحنا بنتكلم على في البينولوجي وبنتكلم على الكلاسيكال ثيوري. الريفانش، الريفانش يا اولاد تعني الريفانش means the idea of society to vent its wrath upon those who commit heinous acts. Revenge is abjured by most modern thinkers and civilized societies. And now, consider a crime, revenge. Still, found in certain sites up in Upper Egypt, revenge, consider one of the most important achievements. But revenge now not consider a official purpose, but unofficial and ungovernmental, and consider a crime for its own sake. Revenge means the idea that the society had the right to vent its wrath, only right of society to vent its wrath. And when we say that revenge built around right of society to vent its wrath, it means that one, punishment is the end of
itself. Punishment, consider a means of vent people or society wrath. No more. So, no more purposes, no rehabilitation, no deterrence, reform, only right of society to vent it wrath, consider allow me purpose. Retribution is a second purpose. Retribution consider one of the most purposes or important purposes in Islamic Sharia. Retribution often confused with revenge, but there are distinct differentiations between retribution and revenge. Built around retribution embodies the concept that the society must impose the punishment which offender already dissolve, and so society or the offender should receive what he or she rightfully deserve, known as just desserts, and that the society is made whole when a criminal had paid his debt. Retribution in Islamic Sharia, eye to eye, teeth for teeth. So, retribution distinct from revenge and retribution embodies the concept that the offender should receive what he rightfully deserves. Capacitation. One of most of his concepts or purposes consists of removal of offender from society or taking any such other measures which make the commission of crime in the future impossible. For example, amputation, castration, or some other physical injury. In the such point, incapacitation may be confused with corporal penalties, which we shall discuss later. Deterrence. يا سامية في طلاب بيقولوا انه مش بيفتح. يا سامية لازم يخش يا بنتي من اللينك اللي انا بشيره على الجروب. ما ينفعش يخش من غير اللينك ده. هيديله باسكود هو بيخش اوتوماتيكلي من خلال الباسكود. لكن لو هو دخل من بره اللينك لازم يبقى فيه باسكود, وده طبعا انا مش هقدر اديه لكل طالب. اوكي. بنتكلم على البيربزس يا اولاد, وقلنا اول بيربز, وده كان واحد من اهم البيربز of criminal punishments او punishments along the history of human being. Revenge. الثأر. Revenge or vengeance هنا تعني المجتمع ان ينفذ عن غضبه. العقوبة غرضها ايه؟ ها
هل العقوبة غرضها الإصلاح أو التأهيل أو الردع أو تعويض المضرور من الجريمة أو إعادة بناء القيم الأخلاقية؟ كل دي أغراض إحنا هنتكلم عنها. ولكن لما يكون هنا غرض العقوبة الثأر، الله عظم ولا إله إلا الله فلا حول ولا قوة إلا بالله العظيم. أنا أتوقف دي، أنا أتوقف دي عشان أبيت. كنا بنقول يا أولاد إن الغنم أو الثأر أو الانتقام تعني أن غرض العقوبة هو فقط حق المجتمع من إنه ينفذ، بإنه ينفذ عن غضبه حيال شخص ارتكب جريمة تعتبر جريمة، وهي في الغالب من جرائم الأشخاص في نشأة. الريفانج على الرغم من انه لا زال موجود في بعض المجتمعات، يمكن اللي منكم ويمكن ناقشنا في النقطة دي قبل كده، في الصعيد الريفانج هو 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 اساس، هو هو فكر وثقافة مجتمعية اكتر منه غرض عقوبة، وده الاكتر ان يكون هذا الغرض جزء من الثقافة المجتمعية، جزء من المعتقدات. الريفانش تعني ان المجتمع يملك الحق في ان ينفذ عن غضبه تجاه شخص يرتكب الجريمه. بس ده يعني ايه؟ ان مفيش بقى اي حديث هنا باي حال من الاحوال عن اي غرض اخر، لا اصلاح ولا تاهيل ولا تعويض ولا اعاده بناء قيم اخلاقيه ولا حتى الردع. طبعا المجتمعات المتحضرة ترفض هذا الغرض، على الرغم من أنه لا زال موجود في بعض المجتمعات، لا زال موجود في بعض المجتمعات، ولكن هو في حد ذاته يعتبر جريمة. الآن الغرض الثاني retribution، القصاص. طيب القصاص هو أحد أغراض العقوبة، وإذا كنا بنقول revenge تعني حق المجتمع في أن ينفذ عن غضبه، وده absorbed by civilized societies، لكن retribution يعتبر في بعض المجتمعات purpose of criminal penalties، اللي هي المجتمعات اللي بتاخد أحكام الشريعة الإسلامية تحديدا. الفرق بين revenge و retribution إيه؟ الريتريبيوشن هنا تعني ان الجاني هياخد العقوبة اللي بالفعل يستحقها. ربنا سبحانه وتعالى لما قال في كتابه الكريم ولكم في القصاص حياة يا أولي الألباب، يبقى إذن هنا القصاص بموجب أو بناء على ما قرره لنا الله سبحانه وتعالى في شريعته الغراء هو الحياة. القصاص هنا ممكن يحمل معنى الردع في شكل من أشكاله، ولكن هو أساسا بيقوم على مبدأ التنفيذ. ما يختلطش مع الريفانش، الريفانش هنا ملوش ليميت، زي ما احنا اتناقشنا في الموضوع ده قبل كده. بنشوف كده في الصعيد اللي قتل ما بيتقتلش. الرولز اللي هي بتحكم الريفانش ملهاش، مش مقننة، مش كودفايد، وبالتالي ممكن في بعض المجتمعات اللي قتل مش هو اللي بيتقتل، لا ابنه اللي بيتقتل. ليه؟ يقول لك احصروا عليه، وبالتالي هنا بيحمل نوع من الظلم المجتمعي في وجه من اوجهه، عكس الريتريبيوشن. الريتريبيوشن هنا العين بالعين والسن بالسن والحرمات القصاص. تمام،
العين بالعين، السن بالسن، يعني اللي عمل فعل هيتحاسب عليه. نيجي للغرض الثالث والانكبستيشن. الانكبستيشن اللي اتكلمنا عنه يا اولاد واحنا بنتكلم على البوست ثيوري، وقلنا الانكبستيشن تعني ريموفل، يعني نستبعد الاشخاص من المجتمع اللي هم يمثلوا خطوره على المجتمع عشان نحمي هذا المجتمع. وبالتالي فلسفه الانكبستيشن بتدور في فلك الريموفينج او ابعاد بعض الاشخاص عن المجتمع. بعض البوزيتيفيست اقروا زي شيزر المروزو ان انا استبعد اشخاص حتى لو يرتكبوا الجريمه، وده كان تحديدا بالنسبه للومو دلينكوانت او دلينكوانت مان او بورن كريمنال. وقلنا الانكابستيشن سايد باي سايد ويز ريهابليتيشن كونسيدر بيربز اوف كريمنال بينالتي ان بوزيتيف فيو. فبالتالي هذا مفهوم من مفاهيم او غرض من اغراض العقوبه وفقا للفكر البوزيتيف او الفكر الوضعي. نيجي بقى للفكر التقليدي دي تومس based upon the idea that the punishment of offender shall deter either the defendant him or herself, specifically Thomas, or other people in the society, generally Thomas. So, Thomas, based upon the idea that the punishment of such offender shall deter him or her from committing the same offense or other offenses in the future. How? By punishment, particularly pain which inflicted from a criminal punishment, which shall maximize pain and minimize pain, pleasure, or in another meaning, shall reform the equivalent between pleasure and pain, and through the punishment, the defendant shall convince that crime doesn't pay. That is the same message which all individuals in the society shall receive from imposing criminal punishment. The difference between specific and general deterrence based upon the message, if the message which either defendant or individual in society shall be received based upon personal experience or other experience or consideration, some people as example or a model. So, the target of criminal punishment is no other than to prevent criminal defendant and another persons from committing further injury to society by convince them that crime doesn't pay. Because the classical philosopher which established classical theory equated deterrence with prevention. His view of free will lead him to believe that laws had to be clearly prescribed with known and certain punishment which can both to deter future crimes. Deterrence, as it is now recognized, is so far more complex concept than outlined by Picard.
Titanus. Titanus. Could occur in or through two basic ways. Reinforcing anti-criminal values of society and changing criminal into non-criminals or rehabilitation. So, deterrence works side by side with rehabilitation. And rehabilitation can consider a means of deterrence, and the deterrence can consider also a means of rehabilitation. When considering the impact of particular punishment on future criminal activity, the term of deterrent effect is referred to deterrent effect of particular legal threat. Is a total number of threatening behavior, punishment, prevents. Punishment as a deterrent can be direct at either criminal or non-criminal citizens and can be measured by number of crimes it prevents, and it is so hard to calculate. Having established these basic principles of deterrence, let us examine different types of deterrence. Simple deterrence, marginal deterrence, partial deterrence, specific deterrence, and general deterrence. كلمنا أولاد عن الردع. نجم الدين بقى ممكن نكمل بعد الصلاة. أوكي يا نجم الدين هنخلص السيجن ده وبعد كده نصلي يا نجم الدين. أوكي. احنا كنا بنتكلم يا اولاد على الديتونس وقلنا يا اولاد الديتونس تعني ايه؟ تعني الردع واحنا قلنا يا اولاد سواء السبيسيفيك وده مفهوم كلاس يعني مفهوم من اهم مفاهيم او معتقدات المدرسه الكلاسيكيه. وقلنا يا اولاد ان فكره الردع بتقوم على عقوبه تحديدا الم ال يعني inflict from criminal penalty. الألم ده هو هيعيد بناء المعادلة بين اللذة والألم أو السعادة والألم. هيعظم الإحساس بالسعادة ويدني الإحساس بالألم وبالتالي هتوصل رسالة إن crime doesn't pay وده أهم أو الجايدلاين الخاص بالديتونس. وقلنا عند كلاسيكلز ما كانوش بيؤمنوا الديترنت افكت ما تتحققش بس بالسيبارتي ولكن بالسيرتينتي والانفيتابيليتي والسوابتلي والكليرلي كودفايد اوف كريمنال بينالتي. وان الديترنس الان بيتحقق من خلال ايه؟ ان احنا نعيد يعني بناء القيم المضاده للجريمة أو قيم الأخلاقية. والديتونس كمان بيتحقق من نحن نعمل نوع من الريهابليتيشن وبالتالي ما نقدرش نعمل ايزوليشن بين الديتونس والريهابليتيشن. لا الديتونس والريهابليتيشن بيشتغلوا مع بعض عشان يحققوا البريفنشن. الديتونس مفهوم أعمق بكثير من ما المفهوم الديتونس اللي أشار إليه سواء شيزري بيكاريا أو جيم بنتون. الديتونس أو الردع يقاس إزاي هنقيس الديتونس؟ بحجم الجرائم اللي كانت مفروض تقع ده الديتونت إفكت ولم تحدث او لم تقع نتيجه الديتونت افكت اوف كريمنال بينالتي. وده صعب جدا قياسه الديتونس يا اولاد
المفهوم الحديث للديتانس او الردع مش بالبساطه بمكان ده كومبلكس، يعني ده مفهوم معقد جدا. والديتانس يا اولاد مش بس المسج وكراون تازن داي والكلام ده كله، لكن ليه تايبس كتير هنتكلم عليها دلوقتي. خلينا نتكلم على التايبس اوف ديتانس. اول حاجه طبعا السمبل ديتانس. سمبل ديتانس او direct deuterons is similar to the early notion of Bicard. In the example of simple deuterons, citizens, also offenders, shall refrain from committing any prohibited behaviors, any crimes, because the pleasure that could be obtained from criminal behavior would be more than offset by the risk of great unpleasantness. Communicate through the law. This simple deterrence applies equally to both the previously criminal or non-criminal specific deterrence and general deterrence. السمبل ديتانس يا ولاد ده الصورة البسيطة، واللي احنا قلنا يمكن هو الديتانس أعمق من هذا بكثير، اللي أشار ليها شيزر بيكاريا، شخص هيمتنع عن ارتكاب السلوك لما يكون عنده توقع أو يقين إن السعادة اللي هيجنيها من الجريمة هتروح وهتزول مع الخطر أو الألم المتوقع من العقوبة. والسمبل ديتيرنس يا أولاد هنا هيتحقق سواء للديفندنت نفسه أو للسيتيزنز في السوسايتي. عندي كمان مارجنال ديتيرنس، وده التايب تاني او الفيجر تاني للديتورنس. المارجنال ديتورنس تعني ان البيو بوتي ميجور تو بريفنت كريمنال اكتيفيتي باي بوث كريمنال اند نون كريمنال هاف بين ايدنتيفايد. بات what is the difference between the types of punishment to be utilized? In another meaning, what is the difference between the deterrent effect of each penalty? In another meaning, does each penalty carry the same deterrent effect? Marginal deterrence refers to reducing the rate of threatening behavior below experience under lesser penalty. The difference in prevention of the crime that would result from changing the punishment, changing the type or the length of penalty would be the marginal deterrent effect. So, marginal deterrent effect of greater or lesser penalty could be applied to either special or general, specific or general deterrence. المارجنال ديتورنس تعني ايه يا اولاد؟ احنا قلنا يا اولاد ان كل العقوبه يتولد عنها الم. اوكي، الألم هيكتث الإحساس بالسعادة وهيوصل رسالة إن كراين دازن بي والكلام اللي احنا قلناه في سامبل ديتانس. لكن السؤال هنا،
هل كل عقوبة تحمل نفس الأثر الردعي؟ يعني الردع المتولد عن العقوبة، عقوبة مثلا اللايف امبريزمنت، هو نفس الديتيرنت افكت للبيرمننت الاجريفيتد امبريزمنت او ديتنشن او فاين. هل الاثر الرادع لعقوبه السجن المؤبد هو نفس الاثر الرادع لعقوبه الغرامه ولا لا؟ ما نقدرش نقول وما نقدرش نقول لا الا لما يحصل ميجر، يحصل قياس، يحصل ميجرمنت، يحصل قياس. واحنا قلنا القياس ده يا اولاد بيكون بغرض الوصول ليه، وكنا بنقول يا اولاد الغرض هنا ان احنا نوصل للاثر الرادع لكل عقوبه. بمعنى ليه بقى؟ احنا عشان نحدد العقوبه ما بتتحددش بس على حسب الضرر المترتب عن الجريمه، ولكن الاثر الرادع ازاي احنا بنحسبها. مثلا على سبيل المثال، طيب العقوبه لو كانت السجن مش السجن المشدد من 5 إلى 10 سنين، طيب دي هيكون لها اثر رادع اكتر ولا ان نخلي العقوبه الحد الادنى 10 والحد الاقصى مثلا 15 اللي هو الحد الاقصى لعقوبه السجن المشدد مثلا او السجن؟ ده بيتحقق بواسطه ايه او بنوصل له ازاي؟ من خلال قياس الأثر الرادع للعقوبة سواء من حيث نوعها أو من حيث مدتها. ده المارجنال ديتيرنس. نيجي للبارشال ديتيرنس. بارشال ديتيرنس، خلي بالكوا يا ولاد احنا مش بس محتاجين، أو الديتيرنت افكت مش بس بيكون من خلال بريفنشن، ولكن لنا في مساحة تانية بتتحقق فيها الديتيرن افكت، وهي ايه؟ الليفل اوف سيفيرتي اوف فيوتشر اوفنسز. سو بارشال ديتيرنس ريليتد اور كونسرند ويز how to reduce the level of severity of future offenses. For example, when narcotic level elevate, drug dealers penalty from imprisonment to death penalty, level up severity of offenses didn't decrease but increase. In another meaning, before amendments, before establishment of narcotic law, when judicial police officer came to arrest drug dealer, what is the behavior of drug dealer in such case? Maybe try to escape, try to hide. But after the punishment, well, elevate to death penalty, the behavior of drug dealers changed. Severity of offense, of reaction or reaction of drug dealers had increased. Drug dealers now try to kill police officer
trying to skip, but with committing very heinous and severity of reaction towards attempt of judicial police officer to arrest. So partial deterrence involved with reduction of the level of severity of future offenses. Reduction of this is the level of severity of future offenses, consider one of the purposes of deterrence of or figures of deterrence. A partial deterrence يعني هنا يا ولاد ان احنا مش بالردع فقط يا ولاد بنهتم ب غرض منع الجرائم المستقبلية، لكن لازم يكون لنا نظرة أكثر عمقا من الريدكشن أو البريفنشن، وهي متعلقة بحدة السلوكيات اللي هترتكب بها الجريمة. وعشان كده كان الكلاسيكلز اتكلموا عن حق وقالوا ان مش كل ما تعلى الشفار دي هيعلق الديتونت افكت. كنت بضرب مثل من شويه وبقول في الناركتيك لو في قانون مكافحه المخدرات، اما ظهر عندنا قانون مكافحه المخدرات وعلى عقوبه الدراج ديلرز للاعدام، هل الجرائم زادت بعد قانون مكافحه المخدرات ولا قلت؟ محدش يقدر يقول انها زادت. زادت ليه؟ لسببين. السبب الاولاني ان لما العقوبه بقت الاعدام فاصبح هنا ايه؟ انت دراج ديلر ما عندوش حاجه يبكي عليها، وبالتالي الخطوره عليت. خطوره ايه؟ عليت. اما الخطوره عليت سعر المنتج زاد، اما سعر البرودكت نفسه زاد، زاد الموتيفيشن. كمان فيما يتعلق بالبارشال ديتونس، فيما يتعلق بالبارشال ديتونس يا ولاد، عندي مشكلة لما زادت العقوبة. ايه بقى؟ السلوك الدراج ديلر مثلا على سبيل المثال، بعد ما كان يجي مأمور الضبط القضائي يقبض عليه يهرب، ما يواجهوش. دلوقتي بيواجهه وبيقتله. ليه؟ خلاص يروح ما بعدك روح، وهو لو اتقبض عليه هياخد اعدام، مش كده؟ طالما لو اتقبض عليه هياخد اعدام، هو بيرتكب اي سلوكيات من شأنها انها تعمل ايه يا اولاد؟ انها تخليه يهرب. وبالتالي حدة السلوك زادت، وده البارشال ديتونس اللي احنا بنتكلم عليه يا اولاد. يبقى بارشال ديتونس متعلقة بحدة السلوكيات، مش عدد الجرائم، لا. وده شكل ذا تايب او فيجر من الديتونس، مش عدد الجرائم، ولكن حده السلوكيات اللي هترتكب بها هذه الايه، هذه الجرائم. طيب نيجي للتراديشنال فيجر اللي هو طبعا جنرال ديتونس والسبيسيفيك ديتونس، واحنا اتكلمنا عليه. قلنا الجنرال ديتونس ريفيرز تو ذا افكت اوف ثريت اوف بانشمنت يعني inducing the citizens to refrain from illegal activity and the impact that the threat of law had no had on all individuals other than those who are being punished in general deterrence. Citizen who refrains from criminal activity for fear of incarceration or other penalties is said to have been deterred by law. Specific deterrence or special deterrence applies specifically to convicted offender, convicted felon who is being punished, an offender who refrains from committing future activity because of personal experience. And that's the difference between general deterrence and specific deterrence.
of an earlier penalties is said to have been individually determined. Any signal act of punishment could provide both general or specific deterrent effect. Consideration of preventive capability of punishment doesn't stop at that point. طيب نيجي للديترنت افكت اوف بانشمنت. واحنا قلنا يا اولاد وكلمنا قلنا الديترنت افكت اوف بانشمنت تعني ايه؟ الديترنت افكت تعني الكرايمز او البوتنشال كرايمز which didn't take place because of applying the punishment. So the arguments supporting and quenching the deterrent effect of punishment have gone on for generations, and in all likelihood will continue to for a possible future. Deterrent effect totally concerned with hedonism on the basic premise supporting the concept of deterrence is that individuals engage in a rapid and rational consideration of pain and pleasure prior to taking a certain action. That's a content of hedonism. This notion of free will, decision making, is a central to the concept of deterrence, but there are also additional relations that supports this approach of penalties. Threat of punishment can be viewed as teaching or socializing tool. So how can we measure deterrence? We can measure deterrence by calculate the potential crimes which applying criminal penalty prevents from taking place. Deterrent effect of punishment is difficult to measure actually because there are a vast array of variables that influence human behavior, and any attempt to assign causal relationship between legal sanction and the actions of humans is fraught with problems. ده فيما يتعلق بالديتونس والديتونت افكت اوف كريمنال بينالتي. هنيجي للبيربوس اللي بعد كده, وده طبعا متعلق ب او احد البيربوس اوف بوزيتيفيزم او بوزيتيف ثيوري, كوركشن او ريهابيليتيشن. كوركشن از ا كونسبت ذات ريجكت punishment for its own sake and for what it may do is dissuading people from committing crime. It looks upon the task of government to rehabilitate, to reform, to treat, to cure law breaking and changing law breaker to law abiding citizen or resident of the country. Reform and rehabilitation consider also positive purpose. The shift to reformative or rehabilitative attitude towards criminals doesn't come about because of any one event or idea. Perhaps the most influential factor was the development of scientific view and its application to behavioral sciences. We said that positivists
applied scientific methods of research regarding to studying the criminal behavior or human behavior. The attachment or objectivity of the physical science were increasingly used in the examination of crime and criminal behavior. Italian School of Criminology, Boston School of Criminology, made an early contribution to the application of scientific methods of research in criminology. Scientific reformative developments such as parole, probation, helped to change the attitude towards the criminal or offenders. Another influence was increased belief in the philosophy of humanism with the concern of human welfare. All these factors had effects on the development of reformative viewpoint, imposing a punishment usually in the cases which are called treatment or correct. What went wrong in the person who commits criminal behavior? بنتكلم يا أولاد على المفهوم الأحدث أو مفهوم الحديث أو فيما يتعلق بأغراض العقوبة reform, rehabilitation, correction, treatment كلها vocabularies كلها terms كلها expressions مرتبطة ببعضها البعض تعني إن مش المجتمع مش لا يملك الحق في إنه ينفس عن غضبه ولا إنه هو يرضى الجاني أو يرضى أفراد المجتمع ولكن المجتمع عليه obligation عليه واجب إنه يصلح الشخص وإن يحصل reintegration يعني إعادة اندماج الشخص في النسيج الاجتماعي إصلاحه وتأهيله وإعادة اندماجه في النسيج الاجتماعي هو ده الغرض اللي وفقا للأنصار الإيطاليان سكول كريمنولوجي أو إيطاليان ثيوري كريمنولوجي أو البوست ثيوري هو ده المفروض إن هو يكون غرض العقوبة مش اللي تونس ولا الانكابستيشن ولا الريفانش ولا الريتريبيوشن وده جه نتيجة التطور اللي حدث في استخدام الوسائل العلمية في البحث العلمي في مجال علم الإجرام وزيادة النظرة الإنسانية فيما يتعلق بالتعامل مع المجرم بدأ يظهر لنا نتيجة هذه التغيرات في الميثودولوجي إكسبريشنز كثيرة مفاهيم كثيرة بدأ يظهر لنا في الإكسبريشنز الريفورم التريتمنت بدأ يظهر لنا في البينال تريتمنت بدأ يظهر لنا نظام البارول نظام البروبيشن ودي كوسائل للتريتمنت وبالتالي هم استبدلوا الإصلاح والتأهيل وإعادة الاندماج في النسيج الاجتماعي بمفهوم الرضع أو حتى مفهوم الثأر أو حتى مفهوم القصاص نيجي الغرض اللي بعد كده المورال افيرميشن والسامبلزم هنا المورال افيرميشن as a purpose of criminal punishment means that the purpose of criminal penalty is to reaffirm a moral norm which had been violated by making the offender a symbol of consequences of violation. But in such way, drawing moral boundaries between good and bad in the society. So, one of the most important purposes of criminal penalty is to reaffirm a moral norm between good and bad in the society by making the defendant a symbol of consequences of violation. إعادة بناء القيم الأخلاقية
إعادة بناء القيم الأخلاقية. ده واحد من أهم أغراض العقوبة. بإن احنا نخلي الشخص اللي ارتكب الجريمة ده عبرة لكل من يرتكب الإيه؟ بس عبرة مش معناها إن هو احنا بنرضع، لأ، عبرة لمن يخالف القانون، بمعنى إن أنا من خلال العقوبة بعيد نصرة الخير على الشر. كان ده أحد أهم أسباب اعترضنا على أفلام السبكي وغيره، اللي بيجيب واحد زي محمد رمضان وغيره، الأشكال الضالة دي كلها اللي كرست مفاهيم الشر والعنف في المجتمع. المفروض كل الموفز، كل أي منتج، يعني إن كان أفلام أو برامج أو غيره، لازم يكون له غرض أخلاقي. أي فيلم، أي مسرحية، أي مسلسل، لازم في النهاية يحمل معنى أخلاقي. أنت بتستعرض مشكلة وفي النهاية بتوصل رسالة للمشاهد إن الخير بينتصر على الشر. لكن المشكلة في أفلام السبكي وغيره إن هم دايما بيعملوا الشخص المخالف القانون، أو بيصنعوا من الشخص المخالف القانون صورة البطل، البطل، صورة الهيرو. بيجي في النهاية ويجي يقول ده في النهاية تلقى جزاءه، لكن بعد ما يكون المشاهد تشبع بمفاهيم وبقيم العنف. عشان كده بنلاقي دايما في شوارع الأطفال، حتى الأندر إيج، يعني ماسك سلاح وماسك ده، يقلده محمد رمضان. طبعا دول يعني كرّطوا مفاهيم الشر في المجتمع، مفاهيم الشر في المجتمع. لازم تكون يا أولاد العقوبة أحد أهم أهدافها وأغراضها هي نصرة الخير على الشر، وبالتالي العقوبة هنا بتحمل انتصار للخير على الشر. ده المورال افيرميشن. Restitution or compensation تعني in the imposition of sanction or criminal penalty also seeks to reestablish balance. ولكن هنا financial balance which may be violated by criminal behavior, but now usually with the currency of money. Restitution أو التعويض، والفرق بين الفاين والريستيتيوشن هنا إيه؟ الفاين دي الغرامة بيدفعها للمجتمع، أما الريستيتيوشن هو بيعوض، يعني إن الجاني بيعوض الضحية، وبالتالي هو هنا بيعيد بناء العلاقة. إذا كان مورال انفورميشن بيعيد بناء العلاقة الأخلاقية أو العقوبة، يعني أن العقوبة تعني بناء إعادة بناء العلاقة الأخلاقية بين الخير والشر، فريستيتيوشن أور كومبنسيشن تعني إعادة بناء العلاقة المالية اللي تأثرت نتيجة السلوك الإجرامي. وهنا التعويض ده بيروح للإيه؟ للمضرور، الانجور بارتي، ما بيروحش للمجتمع زي الفاين أو عقوبة الغرامة. هذا فيما يتعلق بالباوز أوف كريمينال بينالتس. هنيجي لتناول البابز اوف كريمنال بانشمنتس ان كلاسيكال اند بوزيتيف ثيوريز، ولكن قبل ما نتطرق للنقطه دي، لو حد فيكم عنده اي سؤال في عجاله فيما يتعلق بموضوع المحاضره، في حد عنده اي سؤال؟ لا، ردوا عليا، يعني لازم يكون كده في ردود. في حد عنده اي؟ نتكلم على البابز اوف كريمن او الكومباريزن بتوين بابز اوف كريمن بانشمنت ان كلاسيكال اند بوزيتيف ثيوريز. زي ما قلنا يا اولاد، ان كلاسيكال ثيوري ادفوكيت ا ديفينيت بينالتي فور ايتش كرايم، بانشمنت ماست فيت ذا كرايم. ذاتس ا موتو اوف كلاسيكال ثيوري.
also arise a doctrine of principle of legality, no punishment, no crime, no punishment without law. Also, crime, not criminal, govern the sentence, the given sentence. Also, the time which defendant spent in prison would be determined by seriousness of the crime. The crime or the crime which he had been committed. Why was the theory reject definite penalty for each crime instead of definite penalty, they advocate indeterminate punishments for each crime. Instead of classical motto, let the punishment fit the crime, punishment fit the criminal and crime. Also, they advocate the concept that the defendant was sentenced not according to seriousness of the offense, but according to the factors which motivated him to commit criminal behavior. Also, was the theory rejected doctrine, principle of legality, and emphasized individualized treatment and some protection of society against criminal according to his own psychological or sociological needs. Also, according to both the theory, criminal, not the crime, govern the sentence, the given sentence. Finally, both the theory advocate that the time which the defendant spent in prison would be determined not by crime, but by time needed for adjust and rehabilitate the defendant. For such purpose, they advocate indeterminate and an indeterminate sentence. Judge only ruled by the type of sentence, but the length of sentence passed to parole board officers. بنتكلم يا أولاد على الفرق بين الفكر الكلاسيكي والفكر المدرسة الوضعية الإيطالية فيما يتعلق بأغراض العقوبة وفرقنا بين الكلاسيكال فلسفي أو الكلاسيكال ثيوري أو كلاسيكال ثيوري والبوستف ثيوري في النقاد وقلنا إن الكلاسيكال ثيوري أدوكيت ديفنت بينالتي عقوبة محددة ليتس بانشمنت فيتس كرايم ده الموتو ده شعار مدرسة كلاسيكية وبناء عليه هم فعلوا واحد من أهم الكونستيتيوشنال برينسبلز اللي هو البرينسبل اوف ليجاليتي مبدأ الشرعية الجنائية كمان من ضمن الكونسبتس الكلاسيكال كونسبتس إن العقوبة هي اللي هتحدد الجيفن بينالتي مش السيركمستانس وإن الوقت اللي هيقضيه الشخص في السجن هيتحدد وفق جسامة الجريمة أو خطورة الجريمة أو الضرر المجتمعي المترتب عليه على العكس من ده البوست الثاري رفضوا تماماً الديفنت بينالتي العقوبة المحددة واستبدلوها بالإنديتارمنت بينالتي الفرق بين الديفنت والإنديتارمنت إن الديفنت القاضي هو اللي هيحدد مدة العقوبة ونوع العقوبة أما الإنديتارمنت القضاء هيحدد مدة العقوبة أما البار بورد أوفيسرز هم اللي هيحددوا اللانف ليه؟ لأنه مفروض إنه هو غرض العقوبة rehabilitation فالقاضي ما عندوش مش يعني مش عندوش awareness بالoptimal time for rehabilitation وبالتالي اللي هيحدد ده إيه؟ اللي هيحدد ده البار بورد أوفيسرز
كمان هم بدل ما استبدلوا شعار المدرسة الكلاسيكية لذا punishment for the crime لا لذا punishment for the criminal أو تحديد ال circumstance of which motivate the criminal to commit criminal behavior. كمان هم رفضوا ال principle of legality مبدأ الشرعية الجنائية مرفوض بالنسبة لهم لا جريمة ولا عقوبة إلا بنص لا هم بدل ده هم بدأوا يتكلموا على individualized treatment واللي هتختلف يعني ممكن أكتر يعني أكثر من شخص ارتكبوا نفس الجريمة ولكن التريتمنت هنا هتكون بالنسبة لكل واحد فيهم مختلفة وبالتالي هم رفضوا مبدأ الشرعية الجنائية لا جريمة ولا عقوبة إلا بنص ولكن هنا العقوبة أو رد الفعل المجتمعي للجريمة هيتحدد على حسب ال psychological and sociological needs. The criminal not crime govern the given sentence. دي طبعا يعني الشروط أو الظروف اللي مر بيها الجاني هي اللي هتحدد العقوبة والجاني هو اللي حدد العقوبة مش يعني مش الجريمة المقترفة. وبالتالي وفقا للبوستف ثوري الوقت اللي هيقضيه الجاني في السجن هيتحدد على حسب احتياجه للإصلاح وليس جسامة الجرم المقترف هذا فيما يتعلق بالتفرقة بين الفكر الكلاسيكي والفكر الوضعي فيما يتعلق بأغراض العقوبة هيفضل لنا بعد كده في النقطة دي النقطتين اتنين تناول بعض الـ لأن إحنا زي ما قلنا هناك اختلافات بين حتى بين السكولرز نفسهم بين أنصار المدرسة نفسها أو النظرية نفسها فيما يتعلق بأغراض العقوبة فإحنا تناول وجهة نظر جاروفالو وفيري أنريكو جاروفالو وفيري بالنسبة لما يتعلق بأغراض العقوبة وهنتناول جيم بنتم وبيكاريا فيما يتعلق بأغراض العقوبة الاختلافات اللي موجودة أو في أفكاره. نيجي لفاري. فاري content with a positive school of criminology or positive theory of criminology emphasize on social welfare and social defense because Fell were sociologists, not criminologists, pure criminologists, sociologists, specialized in sociology. We said that. Fari were a student, Shazarin Bruce Stalins. Shazarin Bruce were specialized in criminal anthropology, while Fari were specialized in criminal sociology. Okay? So, the purpose of criminal justice, according to Enrico Fari, were to afford a maximum protection to society against the criminal. And the defense of society was placed above the right of individuals or individual rights or human rights, according to Ferry points of view. Ferry recommended penal colonies and indeterminate sentence, hospitals, scientific training of judges, and the appellation of jewels. Though Ferry well recognized the value of individualized treatment, he also recognized of its limitation of individualized treatment. Individualized treatment was limited to 5 classes of criminals. Okay. Ferry كان أحد أنصار المدرسة الإيطالية المدرسة الربعية. Ferry كان عالم اجتماع يعني كان متخصص في الكريمنال سوسيولوجي. وبالتالي كان مؤمن بالمفهوم المجتمعي وأهمية المجتمع يدافع عن نفسه ضد الجريمة وضد المجرم. وحط الدفاع المجتمعي social defense هنا above rights of individuals
وبالتالي هو أول من أو من الناس اللي كانوا بيؤمنوا بأهمية الانديتيرمينت سنتنس والبينال كولنس وبالتالي الانكابستيشن. تمام، وكان بيؤمن بأهمية الانديتيرمينت تريتمنت زيه زي كل بوستافيس، ولكن هو يمكن اختلف عنهم في نقطة ان individualized او individualization treatment had to be limited لحدود، وخصصهم ل او individualized treatment للهوبفول، الناس اللي فيهم اللي في امل انهم يصلحوا زي ما تناولنا في فكر ايه في فكر الثيري. جرفالو was skeptical about the possibility of reform. Yes. Was a skeptical about the possibility of reform. He were not strongly believed in rehabilitation. He advocated death penalty, overseas colonies, and life imprisonment for those lacking all moral sense. Do you remember altruistic sentiments? Petty property. Do you remember types of criminals according to Garofalo? Murder, theft, and violent and lascivious commit sexual offenses. He advocate death penalty and for and permanent incapacitation, permanent removal overseas for through overseas colonies and life imprisonment for those who have lacking of moral sense. For young offenders and hopeful offenders, he recommended indeterminate. So indeterminate sentence as a means of rehabilitation, provided only for, according to Garofalo, for young offenders and hopeful offenders. For less serious violations, he advocate reparation rather than punishment. Also, he was observed that any system of enforced treatment is punitive in nature. بنتكلم على الفرق بين جارفالو وبين فيري، والاثنين بينتموا للمدرسة الوضعية. مركزة قوي في التفرقة دي. فيري احنا قلنا اولاد كان سوسيولوجيست، كان عالم اجتماع، وبالتالي كان بيؤمن بأهمية. فكنا بنقول يا اولاد ان فيري كان مؤمن بأهمية الدفاع الاجتماعي. ويمكن فيري كان مؤمن بأهمية المجتمع يدافع عن نفسه ضد الجريمة، وحط الدفاع الاجتماعي ده في الأولويات فوق حقوق الأفراد. ده يعني ايه؟ يعني ان هو وصل لنفس النتيجة اللي وصل لها جيرم بنتم لما جاستفايد ايه؟ تريتشر. ان في بعض الأحيان ممكن تريتشر، بس هو ما لهاش صراحات، لا لهاش صراحات، ما بررش تريتشر زي جيرم بنتم، لكن هو قال لك هو المجتمع من حقه يدافع عن نفسه، ودفاع المجتمع عن نفسه ممكن يكون على حساب الحقوق والحريات الفردية. وبالتالي هو كان بيؤمن بمفهوم الانكبستيشن برضو، ولكن يمكن هو الريهابليتيشن انكبستيشن هنا يعني في البيوتس ما مش زي جارفالو على مفهوم الانكبستيشن في الأولويات عن مفهوم الريهابليتيشن. لا، فيري ما عملش كده. كان بيؤمن بمفهوم الانديفيدولايزد تريتمنت، ولكن هنا ليميتد، محدودة. أوكي؟ أما جارفالو لا، ده أساساً
كان سكيبتال، كان بيتشكك في الريفورم والريهابيليتيشن خالص. قال لك لا، ما كانش مؤمن بيها، وكان بيؤمن بالانكبستيشن، ازاي يبقى في ايزوليشن، في ابعاد وفي فصل للجاني عن المجتمع عشان نحمي المجتمع. وبالتالي هو ادوكيت ديث بنالتي اوفرسيز كولونيز واللايف امبريزمنت، واحنا زي ما اتكلمنا زي ما تتذكروا على هو قال في تو كاتيجوريز اوف انكبستيشن، بيرمنت اند تمبر. ويمكن كان هو بيؤمن بمفهوم الاصلاح لمجموعه معينه من الجناة، اليانج اوفندرز، الاشخاص اللي هم يعني الجوفينايلز، والهوبول، الاشخاص اللي فيه امل في اصلاحهم، واللي فيه امل في اصلاحهم عند جارفالو لو تتذكروا، لان ده لازم نربطه بفكر او فلسفته في تفسير السلوك الاجرامي. فسر السلوك الاجرامي ان اللي بيرتكب الجريمة عنده ليك أو أبسنس في الالتيريستيك سانتمس، إذا بيتي أو بابتي. البيتي طبعا متعلقة بال crimes against persons، property against property، crimes against property. وصنف المجرمين زي ما قلنا المردر، الشخص اللي بيرتكب جرائم القتل، قال لك ده لا عنده ده ولا عنده ده. والless serious criminals، الviolent والthefts، واللي سيبيوس اللي هم الأشخاص اللي بيرتكبوا الجرائم الجنسية. هنا الإصلاح أو التأهيل فقط يتعلق أو ينفع وفقا لجارفالو للأشخاص اللي هو فيه أمل في إصلاح، أو ودي فئة ضئيلة جدا، أو اليونج أوفندرز. أوكي؟ وبالتالي هو كان عنده مفهوم ال او غرض الانكبستيشن هو الاساس بالنسبه له، واختلف هنا في عن كل البوستس. هذا فيما يتعلق بالاختلاف بين فيري وبين جاروفالو كاثنين من البوستس. نيجي البوستس بقى هنا، وده ان شاء الله يعني هنكتفي بهذا القدر في المحاضره دي، وهنكمله ان شاء الله المحاضرة القادمة. نكمل إن شاء الله محاضرة قادمة، بنكتفي بهذا القدر ونقول أسئلة.